هنايا فوزات اصبر اصبر دوكيمونتير. بونجور تو الموند، فوزات افيك لي دو جورناليست عميمار يوسف. اون فوا ايسي شي با كوا دو نو فوالا. ريغاردي تا Regarde, si Amel et Rahim, ils vont s'embrasser. Avec des chefs d'hier, les derniers fois, j'étais au banc, on a fait la Coupe du Monde. Ah, il est Coupe du Monde. Je fous l'A. باش نكونفيرمكم حنكتبوا اسماء وانتنا ولي يجي لهنا يلقى يوسف وعميمار هنايا وايت ناو هكا خويا صح. شوف راني مشعل فلاش نجمة ولادية راني مشعل خويا صح. لا